आप सीधे होके बैठ जाओ, पढ़ो। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। फहल तरा लहुम मिन बाक़िया। फहल तरा लहुम मिन बाक़िया। वजाअ फ़िरऔन वमन क़ब्लहु वल्मुअ्तफ़िकातु बिलख़ातिअ। वजाअ फ़िरऔन वमन क़ब्लहु वल्मुअ्तफ़िकातु बिलख़ातिअ। فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية. فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية. إنا لما طغى الماء حملناكم في الجارية. إن لما طغى الماء. إن لما नहीं पढ़ना है. إنا لما. إن لما طغى الماء حملناكم في الجاريات. لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية. لكم تذكرة لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية. فإذا نفخ في الصور نفخة واحدة. فإذا نفخ في الصور نفخة واحدة. وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة. وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة. دكتا دكة واحدة. فدكتا دكة واحدة. فيومئذ وقعت الواقعة. فيومئذ وقعت الواقعة.